اسان هن وقت نورنگ واهه تي موجود آهيون. نورنگ واهه جنهن ۾ ڪچري جو ۽ نالي جو پاڻي وهي رهيو آهي ۽ هي سڄو واهه سڪيو پيو آهي. هن ۾ ڪو پاڻي ڪونهي. هن ۾ جيڪو گندو ميرو پاڻي جيڪو آهي اهو صرف ڪچري جو ۽ استعمال ٿيل نالي جو گندو پاڻي آهي. اها انتهائي بدقسمتي آهي ته اسان پنهنجو درياهه اسان پنهنجو پاڻي اسان پنهنجي زندگي کي هيئن برباد ٿا ڪيون پنهنجي وسيلن کي خاص ڪري اسان جو درياء جيڪو هن ڌرتيء جو واحد سهارو آهي. سنڌ جي درياهن ۾ واري پئي پئي اڏامي ۽ هتي پاڻي جو ڪو نالو نشان ئي ڪونهي جڏهن ته پنجاب جا درياء فل پيا وهن اتون جا واهه ڪينال لنڪ ڪينال سڀ وهن پيا ۽ سنڌ جو جيڪو واهه آهن درياء آهن اهي سڪا پيا آهن.